بیلہ ءَ سلنڈر تراک ءَ 11 ٹپی، کراچی ءِ سول اسپتال ءَ بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 13 ءَ سر۔ 12 ٹپیانی علاج سول اسپتال کراچی ءِ برنس وارڈ ءَ برجم انت۔ تراک گوستگیں روچ ءَ بیلہ ءِ منی بس اسٹاپ ءَ بوتگ۔ خضدار ءِ عمر فاروق چوک ءَ ترندیں تراک، تراک ءِ آسرا 13 مردم ٹپی، دو ٹپیانی جاور نگیگ۔ پولیس ءِ ردا ڈبل روڈ ءِ سرا گوں تراکناکیں مواد ءَ ترندیں تراکے بوتگ، ٹپی ٹیچنگ اسپتال خضدار ءَ برگ بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ قانون برجاہ داروکیں ادارہاں دمگ انگیر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ خضدار ویل ایر جتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی نشانگ جوڑ کنوک ملک ءُ راج ءِ دژمن انت۔ ہچ مذہب ءُ چاگرد ناحق ءَ ہون ریچی ءِ اجازت نہ دنت۔ بلوچستان ءِ سروزیر ءَ خضدار ءِ اسپتال ءَ ایمرجنسی جنگ ءُ ٹپیاں جوانیں علاج ءِ آسراتی دیگ ءِ کڈنی داتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اسمبلیانی پروشگ ءِ چیلنج انگت ءَ برقرار انت۔ ما اے زانگ لوٹیں کہ پنجاب ءِ سروزیر ءَ ایوان ءِ اعتماد حاصل انت یا نہ۔ اگاں ہما عدم اعتماد جم مہ کتیں، گڑا مارا باندا ہمے جست کنگ بوتگ ات کہ شما آئینی راہ پرچہ اختیار نہ کتگ۔ تہی کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہندوستانی مزن وزیر نریندر مودی ءِ بابت ءَ بیان دیگ ءِ سرا بی جے پی ءَ منی سر ءِ نہاد 2 کروڑ کلدار بستگ۔ نریندر مودی ءَ گجرات ءِ قصاب من نہ گوشتگ۔ اے ہما لبز انت کہ 2002 ءَ گجرات ءَ مسلمانانی کوش ءَ پد مودی ءِ واستہ کارمرز بوگ ءَ انت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ آمدنی ءِ گیش کنگ ءِ واستہ درستیں کار کنگی انت۔ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ہچ کس ملک ءَ سرمایہ کاری کنگ ءِ واستہ تیار نہ انت۔ نواز شریف ءِ دور ءَ ملک ءَ مزنیں کساسے ءَ سرمایہ کاری بوتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ سر ءَ اسٹیبلشمنٹ ءِ دباؤ بیت، آ اوپار کت نہ کنت۔ گوں پرویز الہی ءَ سیادی جوان انت، بلے آ عمران خان نہ انت۔ اگاں داں جمعہ ءِ روچ ءَ پرویز الہی اسمبلی ءَ نہ پروشیت، ما حکمت عملی ءَ گیشینیں۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان اسمبلی پروشگ نہ لوٹیت، آئی ءِ نااہلی گندگ بوگ ءَ انت۔ عمران خان بیہار دیگ ءُ ایوک ءَ وتی ذاتی کیسانی سرا گپ ءُ تران کنگ لوٹیت۔ شہباز شریف ملک ءِ معیشت ءَ دیما برگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ گوں باجوہ ءَ تجربہ شر نہ بوتگ۔ قاف لیگ ءِ گوں جنرل باجوہ ءَ وتی تجربہ بوت کنت۔ اے سرکار ءَ گوستگیں 8 ماہ ہرچی کتگ، آ ایوک ءَ این آر او 2 انت۔ پی ڈی ایم ءَ ہواریں 13 گل گچینکاریاں تچگ لوٹاں۔ ورلڈ بینک ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 69 کروڑ 20 لکھ ڈالر ءِ فنانسنگ ءِ منظوری داتگ۔ پاکستان ءِ مالی کمک ءِ واستہ منظوری ورلڈ بینک ءِ ایگزیکٹو ڈائریکٹر ءَ برجم بوتگیں دیوان ءَ داتگ کہ ورلڈ بینک ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ زر سندھ ءِ ہار ءَ سرمندیں مردمانی واستہ ہرچ کنگ بنت۔ اتھل ءِ یونین کونسل شیہا سہرک ءِ نادراہی ءِ شنگ بوگ ءِ سبب ءَ چار چک بیران، بازیں چکے اسرمند انت۔ بیران بوتگیں چکانی عمر 8 ءَ بگر داں 10 سال ءِ نیام ءَ انت۔ سہرک ءِ نادراہی ءِ گرودار کنگ ءِ واستہ محکمہ جان سلامتی ءِ ٹیم اسرمندیں دمگ ءَ کار کنگ ءَ انت۔ سوراب ءَ گوستگیں چیزے سالانی نیام ءَ درچک بے کساس ءَ گڈگ بوگ ءَ انت، چرشی سبب ءَ سوراب شہر ءُ آئی ءِ کشگوری دمگانی براہداری ہلاس بوان انت۔ جنگل ءُ درچکانی گڈگ ءِ ہلاف ءَ سیالداریں محکمہ ءَ ہوار سرکار ءُ انتظامیہ ہم گامگیج زورگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ہستیں ہورانی سبب ءَ گوٹھ بشیر خان کھوسہ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ دمگ ءِ کچہ ءِ درستیں لوگ کپتگ انت۔ ہار ءَ اسرمندیں درستیں مردم ڈن ءِ سر ءَ کپتگ ءُ بے وسی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ سرکار ءُ ادارہانی نیمگ ءَ آیاں ہچ وڑیں کمک رسگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءِ دمگ محمد مراد مگسی ءِ لنک روڈ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجما پرشت ءُ پروش اِنت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوہگ ءَ بازیں پلاں ہم تاوان رستگ۔ پل ءِ پروشگ ءِ سبب ءَ کجام وہدے ءَ ہم مزنیں ویلے پیش اتک کنت۔ حیدرآباد ءَ گران نہادی اوشتگ ءِ نام ءَ نہ زانت۔ ہمک وردنی چیزانی نہاد ہمک ہفتگ ءِ سرا برز روان اِنت۔ سیرے پیماز 240 کلدار ءَ سیرے بہا بوہگ ءَ اِنت۔ شہر ءِ انتظامیہ وردنی چیزانی نہادانی گرودار کنگ ءَ ہم بے سوب۔